ولا على الذين إذا ما أتوك لتحملهم قلت لا أجد ما أحملكم عليه تولوا وأعينهم تفيض من الدمع وأعينهم تفيض من الدمع حزنا ألا يجدوا ما ينفقون۔ و نہ ہمایانی سرا کہ پہ تو اتکنت کہ تو آیاں سواری بدیئے، گڑا تو گوشت، من ہچ نہ گنداں کہ شمارا آئی سرا سوار بکناں۔ گڑا واترش کت کہ رچان اتنت چہ آیانی چماں ارس پہ اے پریشانیا کہ آیاں ہچ دست نہ کپت کہ خرچ بکننت۔ ادا ہما لہتیں نزوریں صحابیانی بیان انت کہ آیانی تہا جہاد ءِ شوق و درد ہستہ، بلے آیانی وتی گورا سواری نیستہ۔ گڑا اے واجہ صلی اللہ علیہ وسلم ءِ گورا اتکاں و گوشتش کہ مارا سواری بدے، ما جہادا آیگ لوٹیں۔ گڑا چہ سواری ءِ نبیگ ءِ سببا واجہ صلی اللہ علیہ وسلما اے پر ترینتاں۔ گڑا اشانی چمانی ارس پٹان بتاں و ہمے حالتا اے لوگاں شتاں۔ اللہ گوشیت کہ پہ دلیں صاف نیتیں مردم ہمش انت کہ آیانی گورا نندگ ءِ واسطہ شرعی عذر بتگ، پدا ہم پہ جہادا روگ ءِ واسطہ آمادہ بتگاں، تیار بتگاں۔ اے پیمیں مردماں ہما بہر زیروکانی پیما مز رسیت، ہنچو کہ حدیثا کیت کہ واجہ صلی اللہ علیہ وسلم ہما بہر زیروکاں گوشت کہ شمئے پشتا مدینہ ءِ تہا لہتے ہنچیں مردم ہست کہ ہرچ میتگا شما گوازینیت و چہ ہر کجا کہ شما رویت، آ شمئے اجر و مز ءِ تہا یک وڑا شریداراں۔ صحابیاں جست کت کہ اے چون بیت کن؟ آ و مدینہ ءَ نندوکاں۔ واجہ ءَ درائینت، حبسهم العذر، کہ آیاں معذوری ءَ داشتگ۔ صحیح البخاری، کتاب الجہاد، باب من حبسه العذر۔